سلام. سلام. اولا انا يا الاصل ديالي من وجده والسعيديه راه كامل سي سي لا بلو بيل بلاج دو ماروك. اه وي شو كومبليتمون داكور. فوالا ديال التمثيل. اه عندي دي بروبوزيسيون. Oh, je sais pas encore, mais on verra, inchallah. C'est le rôle que tu as dit. Merci à toi.